ہارون بلوچ، ڈھکی، ڈیرہ اسماعیل خان۔ اے انہاں ساݙے واسطے بھیڄے گفٹ۔ اے گفٹ کیا ہے؟ اے گفٹ ہے میری فیورٹ۔ تہاکوں پتہ ہے میکوں پسند کیا ہے؟ پنڈوں، مکھݨ تے ماکھی، اے میکوں بڑا پسند ہے۔ اے ہارون بھائی نے گفٹ بھیڄے ڈیرہ اسماعیل خان چوں، اور ماشاءاللہ اے ڈھکی دی جیڑھی پنڈ ہے نا، بڑی مشہور ہے۔ ایکوں ذرا زوم کریں، گوݙے جیݙی پنڈ ہے، گوݙے جیݙی پنڈ ہے تے مسل جتنا موٹی ہے، طاقتور ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی فیورٹ غذا اچ کھجور شامل ہے، اور میکوں ایں وجہ کنے کھجور ٻہوں پسند ہے۔ میکوں کشا ہووے نہ ہووے، میں آہداں ڈھیر پنڈوں ہوون، شہد ہووے، ماکھی تے مکھݨ ہووے، میں راضی ہاں، میں رڄا پیاں، ٻئی کشا دی ضرورت کائنی۔ تے ماشاءاللہ ہارون بھائی نے بھیڄے۔ ہارون بھائی، محبتیں دا بے حد شکریہ۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ تے تہاݙا جیڑھا ڈھکی شہر ہے، اے ایویں وسدا رہے تے پنڈوں ایویں بھڄیندے رہو۔ اے سئیں ڈھکی ڈیرہ اسماعیل خان دا او علاقہ ہے جیندی پنڈ پورے پاکستان تے پورے ایشیا چ مشہور ہے۔ سعودی عرب دے بعد اگر کوئی پنڈ مشہور ہے، ڈھکی دی پنڈ مشہور ہے۔ اگر تہاکوں پتہ کائنی، تساں سرچ کرو چا، تہاکوں پتہ لڳ ویسی۔ ایہو چا لکھو، ڈھکی پنڈ، ڈھکی ڈیٹس، ڈھکی کھجور، رزلٹ سامݨے آ ویسی۔ اے ڈھکی دیاں پنڈوں ہن میرے کنے۔ ایں دفعہ میں پنڈوں ٻہوں تھوڑیاں کھادیاں۔ چلو شکر ہے ہارون بھائی نے کمی پوری کر ݙتی۔ وسدے رہو ہارون بھائی، thank you.